زمانگاں کسے یک انگریزی بوتا، آئی نام تو کیپٹن لیچ۔ و کیپٹن لیچ ءَ 1837 ءَ کسے ماں کلات ءَ چار مرد کہ زال ءِ بتش ٹہینت، آئی ہمے قصہ کسے نبشتہی دروشما چاپ کنائینتا۔ ایشیا چہ کسے مئے کرا قصہ ءِ مطلب ربیت ءِ بندات بوتا، تا قصہ ءِ نبشتہی ربیت ءِ بندات بوتا۔ ادا چہ قصہ ءِ نبشتہ کنگ، مطلب بلوچی قصہ نبشتہی دروشما ہمے قصہ ءَ گوں دیم آتکا۔ و پدا ایشیا چہ پد کسے دومی مستریں کار کہ کتا، آ کسے لانگ ورتھ بیمز ءَ کتا بلوچی قصہانی۔ آئی ءَ وتی کتاب ءِ توکا 33 بلوچی قصہ، مطلب رودرتکی گالوار ءِ، آئی ءَ چتگ و کستیں نز آورتگاں وتی ہما فوجیانی ٹریننگ ءِ واسطہ۔ اے قصہ مئے کستیں دیم آتکگاں۔ و ایشی ءَ چہ پد کستیں آئی کتاب کستیں چاپ بیتیں 1922 ءَ۔ 1922 ءَ پد بلوچی ءِ مئے کرا بلوچیں کستیں ہچ وڑیں نبشتہ کاری ءَ یا کہ پولکاری ءَ ہچ وڑیں کتابے اگہ قصہ ءَ در نہ جتا۔ و مئے کرا کستیں ڈاکٹر رحیم مہر ہمے درگت ءَ نبشتہ کنت کہ مئے کرا نبشتہی رنگ ءَ چیزانی دیما آہگ یا کہ بلوچی ءَ کستیں نبشتہ ءِ دیما آہگ 950 ءَ چہ بندات بیتیں۔ و مئے کرا کستیں قصہ بہ بی یا کہ آزمانک نبشتہ کنگ بہ بی یا کہ مئے کسے کوہنیں شاعری در جنگ بہ بی، دراہ ہمے 1950 ءَ پد کستیں بندات بیتیں۔ 950 ءَ پد کستیں وہد پہ وہد کستیں ماہتاکانی توکا بلوچی قصہ، بلوچی شاعری، اے کستیں در جنگ و چاپ باں، یک یکی دو دو ہمے حساب ءَ چاپ بنتیں۔ پدا 1969 ءَ گڑا کہ ہمے کسے لانگ ورتھ بیمز ءِ کتاب دیما کیت، ہمے کتاب ءَ را ملک محمد پناہ ہمے قصہ ہانا کسے بلوچی ءِ سرکاری عربی چیز رسم الخط ءِ تہا۔ گڑا عربی رسم الخط ءِ تہا آیگا پد مردمانی واسطہ ارزانی بی، گڑا آ ہمے قصہ ہانا پدا واناں، واناں آ نوں سرپد باں کہ بلوچی ءَ را اے کار ءِ ضرورت ایں یا کہ ہمے قصہ ہانا ہمے رنگ ءَ در جنگ ءِ ضرورت ایں۔ گڑا ہمے درگت ءَ بلوچی اکیڈمی ءِ کسے مردم سول ءُ تران کناں ہو، آ وتی مردمانا کسے مطلب ہمے پروگرام ءَ دیاں کہ شمارا کسے قصہ در جنگی ایں۔ گڑا ہمے درگت ءَ تقریباً 10 سال ءِ دوران ءَ کسے ہشت نو کتاب چاپ بیتیں، بلوچی اکیڈمی کسے آناں چاپ کنتیں۔ و ایشی ءَ چہ پد وہد پہ وہد ءَ پدا کسے اے سلسلہ کمے اوشتی۔ و ماہتاک و تاکبندانی توکا البتہ کسے قصہ چاپ بنتیں بلوچی ءِ، بلے کسے ہواریں صورت ءَ کتابی دروشم ءَ دیما نیاانتیں۔ و کسے کتابی دروشم ءَ 2012 ءَ کسے بلوچی ڈیپارٹمنٹ یونیورسٹی آف بلوچستان ءَ رحیم مہر و اے آر داد ءِ دو کتاب کسے دیما کیتیں قصہانی۔ آئی ءَ پد کستیں 2015 ءَ علی جمعہ زامرانی و شے رگام ءِ کتاب دیما کاہنتیں۔ مطلب مئے کرا قصہانی در جنگ ءِ یک روایتے کہ بلوچ وت بندات کن، آ 969 ایں۔ 969 ءَ پیسر مئے کرا اے ربیت ءِ جند نیستیں۔ اگاں استیں گڑا بلوچ نبشتکار یا کہ بلوچ پولکارانی کرا نیستیں۔ و دومی کسے نبشتہی مئے کرا جیڑہ اے بوتگ کہ نبشتہ ءِ رنگا بلوچ ءَ وتی چیزا را ایر نہ کتگ۔ اے درگت ءَ قاری جہانی و کسے ڈاکٹر بدل خان وتی یک پیپرے تہا نبشتہ کنگ کہ 2016 ءَ چاپ بیتیں۔ آ گوشنت کہ بلوچ ءِ کرا نبشتہ ءِ کسے نہ بوگ ءِ وجہ اے بوتگ کہ بلوچ یک جاگہے ءَ جہمنند نہ بوتگ، یک قومے یک جاگہے ءَ یک جاگہے جہمنند بی مستقل یا دائمی یک جاگہے ءَ کہ نندی، گڑا آئی اودا چہ کستیں آئی ءِ ازم، آئی ءِ کستیں لٹریچر یا کہ آئی ءِ چیزانی نبشتہی دروشم ءَ دیما آیگ، آ وھدے کہ جاگہ ءَ نندی اسٹیبل کہ بی، گڑا آئی ءَ را اے موقع رسیت کہ آ نوکتریں کسے تخلیق بکن یا کہ نوکتریں چیز دیما بیاری، نوکتریں بلڈنگ و ماڑی جوڑ بکن یا کہ نوکیں کسے آرکیٹیکچر دیما بیاری۔ و کسے جدیدیں چیز چے بکنتیں، بلے یک کسے 50 سال ءَ نندی، 50 سال ءَ پد کسے ڈکالے گپتے، ءَ پدا مائیگریٹ کنسپٹ نہ بوتہ۔ بلے ڈاکٹر بدل خان گوشی ہمے زوتاں بلوچانی کرا کسے ملائی دورا کسے نبشتہ کنسپٹ بوتہ شاعری ءِ، بلے مارا نبشتہی دروشم ءَ مطلب دیما نیتکگاں، ریکارڈ بوت کن کسے کرا ایر بباں، مطلب آئی مقدسیں چیزے سرپد بوتگ و وتی کرا داشتگاں، دومی مردمانا پیش نہ دنت کہ اشانا براں، یا کہ مئے پشت ءِ مردماں مارا داتا، مارا اشی حفاظت کنگی ایں، یا کہ یک جادوے انچیں چیزے ما اشی را دگرا بدیاں، کسے مارا مئے سرا مصیبتے کیتیں، دگہ بزگی کیتیں۔ مئے زندگی ءِ توکا کسے دگہ چیزے کیت، آ ہمے چیز سرپد بوتگ انت، آں کسے گرانچی ءِ تہا کتگ، وتی لوگ ءِ تہا پیتی ءِ تہا چیر داتگ، تنیگہ تک مئے کرا اے وڑیں چیز دیما نیاتکگ انت۔ و بلوچی قصہانی درجنگ ءِ حوالہ کہ منی لاسٹ من ہمے گپ ءَ جناں کہ مطلب بندات ءَ کہ ہمے قصہ کہ درجنگ بوتگ انت 1969 ءَ چہ پد، اے قصہانی توکا بازیں قصہ کہ من ونتگ انت، بازیں یکیں کتاب ءِ توکا سے چار قصہ کہ اسیں یکیں قصہ مطلب بنگپ ءِ سرا ہم یکیں قصہ انت، مطلب یک جاگہے کردار بدل انت، یک جاگہے یک قصہ واقعہ مٹ انت، یک جاگہے بادشاہ ءِ نام مٹ انت، ہمے وڑیں قصہ گپ است انت۔ و پدا جان محمد دشتی ءَ کسے شے رگام ءَ وتی کتاب ءِ توکا کسے بادشاہ ہدابند وت انت۔ آئی ءَ اے چیز ءَ را گیشینتگ کہ من وتی کتاب کہ چاپ کتہ بادشاہ ہدابند، من اے چیز ءِ ہیال داشتہ کہ مطلب سے یا چار قصہ، قصہ ءِ جند یکین انت، مطلب کردار مٹ انت، کردارانی نام بدل انت۔ من گڑا مطلب وتی حساب ءَ یک قصہ ءِ گیشینتہ، وت ءَ چاپ کتہ۔ نوں مسئلہ ایش انت مئے کرا کہ مارا مطلب اوورآل قصہ بلوچی ءِ نبشتہی دروشم ءَ نبشتہ کنگی آں و چاپ کنگی آں۔ آہانی توکا مئے زانتکار کسے ننداں و آہانی توکا گیشیناں کہ مارا اے درجتگیں قصہانی توکا کجام قصہ چہ رنگ ءَ کسے مطلب یک کلکولیشنے پدا سجہانی ہواریں یک چیزے کسے جوڑ بہ بیت۔ بلوچی واسطہ منی خیال ءَ شتریں چیز، مئے کسے بلوچی قصہانی درجنگ ءِ حوالہ ءَ ہمیش بوت کنت کہ ادارہ کت کنت۔ و منی نزا بلوچی قصہانی حوالہ ءَ شتریں کارے بوتہ، گڑا گڈی وھداں آخری کار کہ بوتہ، آ کسے شے رگامے بوتہ و باید انت کسے ہمے وڑیں کار بہ بیتیں بلوچی قصہانی حوالہ ءَ۔ شکر، منت وار۔